نظم عنوان چرکاتے دردیا چرکاتے دردیا کنا کوکار پننگے کنا گفتار پننگے کنے شاماک پرغنگو پدینا گوش دیگرنا برے وقتس کنا جارات ڈم ایتک پدینا گوش دیگرنا برے وقتس کنا جارات ڈم ایتک کنے خاکٹ وہو کنگا شہیداتا دتر تیٹی زباداک پل بشخنگو شہیداتا ای رنداتے کہ وقتس دروت علی وقتو کنے ٹی پہ وجود سیار بریکک مشت شمتیان کنے خیالاک پرغنگو امو گالاک پرغنگو کنے خیالاک پرغنگو امو گالاک پرغنگو اراتے ٹی اتے وکی کہ وقتس نرم مزاراتے تنا ہے جان نثاراتے کنے لوزاک جی کیرا کنے لوزاک جی کیرا امو ایتاک جی کیرا اراتے ٹی تنا پاکا وطن نا خاک نازیفیو کنا توبیو استاراک کنا جمرگ گنداراک امیدا کل نمیاٹو کنا توبیو استاراک کنا جمرگ گنداراک امیدا کل نمیاٹو کنے شیکان لکھنگے کنے شیکان لکھنگے وجودس روشنو سو بس کنا شیرات تلتے ٹی کنا خیالات تلتے ٹی اگا خوانس نی تخلیقے چراغاک رب پٹی افس اگا خوانس نی تخلیقے چراغاک رب پٹی افس چراغاک روشنو دسکا تہاراک خیسنو دسکا جہادا کو امن تے کے اسے پاکو چمن سے کے کنا انجمک برونگو کنا انجمک برونگو اگا پٹس نی لو پاتے اگا پٹس گرو کاتے افیزاتا توارا کو چرکاتے ٹی دردیا چرکاتے ٹی دردیا